أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىزنىڭ 17-سانى ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئۇستاز ئابدۇلئەھەد ھاپىز، مەن رىياسەتچى ئابدۇلئەھەد ئوجات. ھۆرمەتلىك ئۇستاز، بۇ پروگراممىمىزغا قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ بەرگەنلىكلىرى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قىزغىن قارشى ئالىمىز. رەھمەت، ئاللا تائالا ئۆزىدىن رازى بولسۇن. ئاللا ئەجىر بەرسۇن. ئىنشائاللا، ئاللا تائالا بۇ پروگراممىمىزنى باشتا ئۆزىمىزگە ۋە بۇ پروگراممىنى كۆرگەن بارلىق قېرىنداشلىرىمىزغا پايدىلىق قىلسۇن. ئامىن، ئامىن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىزدا كەمتەرلىك ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. ئۇستاز، بۇ ئەمدى بۇ كەمتەرلىك دېگەن نېمە؟ بۇنى ئەخلاق ئۆلىمالىرى ۋە باشقا ئۆلىمالار قانداق تونۇشتۇرغان؟ بۇ ھەقتە قىسقىچە مەلۇمات بەرسىلە. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. بۇ كەمتەرلىك دېگىنىمىز ئەمدى ئەرەبچىدە تاۋادۇ، يەنى مۇتىۋازى كىشىمۇ دەيمىز. بۇ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىزگە بۇيرۇغان، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەرغىب قىلغان، ئۆگەتكەن گۈزەل ئەخلاقلاردىن بىرى. چۈنكى ئىنساننى ئاللا تائالا بۇ ئىجتىمائىي بىر مەخلۇق قىلىپ ياراتقان. يەنى پۈتۈن ئىنسانلار كىم بولۇشىدىن، قانچىلىك مەنسەپدار بولۇشىدىن ياكى باي، كەمبەغەل، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، پۈتۈن ئىنسانلار بىر-بىرىگە موھتاج. بىر-بىرىنىڭكى خىزمىتىگە موھتاج بولاپ ياشايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ مۇئامىلىدە، بىر-بىرىگە مۇئامىلە قىلىشتا بىر مۇشۇنداق كەمتەر بولۇش، كەمتەرلىك بىلەن مۇئامىلە قىلىشقا بۇيرۇلغان. ئەمدى بۇ كەمتەرلىك دېگەن نېمە، نېمىنى ئىپادىلەيدۇ دېسەك، بۇ كەمتەرلىك دېگەن كىچىك پېئىل بولۇش، ئېغىر بېسىق بولۇش ۋە تەمكىن، ئالدىراقسانلىق قىلماسلىق، كىشىلەرگە ئوچۇق چىراي، تەبەسسۇم بىلەن مۇئامىلە قىلىش، مۇلايىم بولۇش، نازاكەتلىك بولۇش دېگەن مەنىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خوش. ئىمام راغىب ئىسپاھانى بۇ كەمتەرلىكنى ئۆزى ھەقلىق بولغان مەرتىۋىدىن بىر ئاز تۆۋىنىگە رازى بولۇش دەپ تەرىپلەپتىكەن. ئەمدى شۇ بىز كىشىلەر بىلەن مۇئامىلە قىلىشتا، ئەسلى بۇ كەمتەرلىك دېگىنىمىز تەكەببۇرلۇقنىڭكى تەتۈرىسى. يەنى كىشىلەرگە مۇئامىلە قىلىشتا تەكەببۇرلۇق قىلىش، گەدەنكەشلىك قىلىش، كىشىلەرنى ياراتماسلىق، كىشىلەرنى كۆزگە ئىلماسلىق دېگەنگە ئوخشاش بۇ ناچار قىلىقلارنى تاشلاپ، ھەممە ئادەمگە ياخشى ھۆرمەتلەپ، ھەممە ئادەم ماڭا ئوخشاش ھۆرمەتلىك دەپ، ھەممە ئادەمگە ياخشى مۇئامىلە قىلىشنى دېمەكچى. شۇڭا كەمتەر كىشى كىشىلەر بىلەن كۆرۈشكەندە بىرىنچى قېتىم سالامنى باشلايدۇ. ماڭا سالام قىلسۇن دەپ كۈتۈپ تۇرمايدۇ. بىر يەرگە چاقىرغان بولسا، چاقىرىقنى قوبۇل قىلىدۇ. كىشىلەرگە سىلىق مۇئامىلە قىلىدۇ. ھەممە كىشىنى ھۆرمەتلەيدۇ. مەيلى كەمبەغەل بولسۇن، باي بولسۇن، جەمئىيەتتە تۆۋەن تەبىقىدە تۇرۇۋاتقان ئادەم بولسۇن، ھەرقانداق ئادەمنى ئەزىزلەپ، ھۆرمەتلەپ مۇئامىلە قىلىدۇ. قولدىن كېلىشىچە كىشىلەرگە ياردەم قىلىدۇ. كۆڭلى يۇمشاق، مېھرىبانلىق بىلەن ئىش قىلىدۇ. مۇشۇنداق كىشىلەرنى كەمتەر دەيمىز. ئەمدى بۇ يەردە كىشىلەر ياڭلىش، خاتا چۈشىنىپ قالماسلىق ئۈچۈن بىر ئەسكەرتىش، بىر مەسىلىنى دەپ ئۆتۈپ كېتەيلى. كەمتەرلىك دېگەن مۇشۇنداق كىشىلەرگە ياخشى مۇئامىلە قىلىش دېگەن ۋاقتىمىزدا ئەمدى ھېلىقى بىزدە، بىز ئۇيغۇرلاردا كەمتەر دېسە ئۆزىنى تۆۋەن تۇتۇش دەپ چۈشىنىپ قالىمىز. بۇ ھېلىقى ئۆزىنى تۆۋەن تۇتۇش بولسىمۇ، ئۇنداق كەمسىنىش، خورلۇقنى قوبۇل قىلىش، ئۆزىنى ناھايىتى بەك تۆۋەن، مەن ھېچكىمگە تەڭ كەلمەيمەن دەپ، مۇنداق، بۇنى زىللە دەيدۇ ئەرەبچىدە. مۇنداق قىلىش ئەمەس. ئەمدى بۇنى ھېلىقى ئۈستىگە ئۈچ دانە سىزىق سىزساق. بىرىنچى سىزىق تەكەببۇر. خوش. يەنى يوغانچىلىق قىلىش، كىشىلەرنى ياراتماسلىق، گەردەنكەشلىك قىلىش بولسا، ئۇنىڭ ئاستىدىكى سىزىقتا كەمتەرلىك. خوش. ئۇنىڭ ئاستىدىكى سىزىقتا شۇ زىللە، يەنى كەمسىنىش، خورلىنىش، ئۆزىنى ناھايىتى خار، مۇشۇنداق ھېس قىلىش دېگەنگە ئوخشاش. خوش. بۇ كەمتەرلىك ئۇنداق بولسا، نېمە بىلەن، تەكەببۇرلۇق بىلەن خورلىنىشنىڭ ئوتتۇرىسىدىكى بىر سىزىقتا ئەمدى. خوش. شۇنى بىز توغرا چۈشىنىپ، ئۆزىمىزنى ھېلىقى بەك جەمئىيەتتە بەك تۆۋەن، بەك ئاددىي، بەك مۇنداق چۈشۈرۈۋەتمەستىن ۋە جەمئىيەتتىكى كىشىلەرگە ياراتماي مۇنداق چوڭچىلىق قىلماستىن ئىش قىلساق، ئاشۇ كەمتەرلىك بولغان بولىدۇ. مۇھىم مەسىلە بۇ. خوش، ئاللا رازى بولسۇن، ئۇستاز. ھەقىقەتەن بۇ بىزنىڭكى جەمئىيىتىمىزدە مۇشۇ كەمتەرلىكنى خاتا چۈشىنىۋالىدىغان ئەھۋاللار كۆپ ئەمدى. بەزى كىشىلەر شۇ سىز دېگەندەك ئاشۇنداق ياكى بولمايدۇ، ھېلىقى باشقىلارغا داۋاملىق ئېزىلىپ، يەنى خارلىنىپ باشقىلارنىڭ ئالدىدا ياشايدىغان، ياكى باشقىلارغا، مەسىلەن، تەكەببۇرلۇق قىلىپ، ئۇنى ئېزىدىغان ئەھۋاللار بار. ئەمدى شۇ نورمال بىر تاۋازۇن شەكلىدە مۇئامىلە قىلىدىغان ئىشلار ئاز كۆرۈلۈپ قالىدۇ بەزى ئىنسانلاردا. ئىنشائاللا، بۇ دەرس ئارقىلىق مۇشۇنداق ئۆزىمىزدىكى تۈزىتىش تېگىشلىك ئەخلاقلارنى تۈگىتىپ، تۈزىتىپ قىلغىلى نېسىپ قىلسۇن ئاللا تائالا. ئامىن. ئۇستاز، ئەمدى بۇ يۇقىرىدا بۇنىڭكى كەمتەرلىكنىڭكى چۈشەندۈرۈشىنى قىلىپ ئۆتتىلە. بۇنىڭكى ئىسلام دىنىدىكى ئورنى ۋە ئەھمىيىتى نېمە؟ ئەمدى بۇنىڭغا ئىسلام كەمتەرلىككە قانداق قارايدۇ؟ مۆمىنلەرگە بۇ ھەقتە قانداق خىتاب قىلىدۇ؟ بۇ ھەقتە بىر قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. خوش، ئەمدى كەمتەرلىكنىڭكى ئىسلامدىكى ئورنى، ئىسلامدىكى ئەھمىيىتىگە كەلسەك، بىرىنچى كەمتەرلىك ئاللا تائالانىڭ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە مۆمىنلەرگە بۇيرۇغان تەۋسىيەسى. ئاللا تائالا رەسۇلۇللاغا خىتاب قىلىپ، «واخفض جناحك لمن اتبعك من المؤمنين.» مۆمىنلاردىن ساڭا تابىئ بولغان كىشىلەرگە قانىتىڭنى تۆۋەنلە دەيدۇ. قانىتىڭنى تۆۋەنلە دېگىنى شۇ، كەمتەر مۇئامىلە قىلغىن، كىشىلەرنىڭكى ھۆرمىتىنى، ئىززىتىنى قىلغىن دېگەن گەپ. خوش. ئۇلارغا مەن پەيغەمبەر دەپ، پەيغەمبەر، رەسۇل دۇنيادا پۈتۈن مەخلۇقلار، پۈتۈن مەخلۇقاتلار، ئىنسانغىلا ئەمەس، پەرىشتىلەر، بارلىق مەخلۇقاتلارنىڭ ئەڭ يۇقىرىسىدا رەسۇلۇللا تۇرىدۇ. ئەڭ ئەۋزەل رەسۇلۇللا تۇرىدۇ. رەسۇلۇللادىن ئەۋزەل ئىككىنچى بىر مەخلۇق ياكى زات يوق. ئاللا تائالا رەسۇلۇللانى شۇنداق مەرتىۋىلىك قىلغان. شۇنىڭلىق بىلەن ئەمدى مەن مۇشۇنداق ئۇلۇغ كىشى دەپ ھېلىقى نېمە قىلماي، شۇ كىشىلەرگە، مۆمىنلارغا كەمتەرلىك بىلەن مۇئامىلە قىلغىن دەپ رەسۇلۇللاغا ئەمر قىلىدۇ. يەنە مۆمىنلارنى سۈپەتلەپ ئاللا تائالا، «وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا.» راھمان بولغان ئاللا تائالانىڭكى مۆمىن قۇللىرى، خاس قۇللىرى بار. ئۇ كىشىلەر قانداق قىلىدۇ دېسە، يەر يۈزىدە كەمتەرلىك بىلەن، تەمكىنلىك بىلەن يۈرىدۇ. يولدا ماڭغان ۋاقتىدا، ئالدىغا ئۇچرىغان ئادەمنى ياراتماي، ماۋۇ تۈركچىدە تېپىدەن باقىدۇ دەيدىغان بىر گەپ بار. خەقلەرگە ناھايىتى تۆۋەن قاراپ، ھېچكىمگىمۇ سالام قىلماي، مۇنداق غادىيىپ، مۇنداق ماڭمايدۇ. ناھايىتى تەمكىنلىك بىلەن، تاۋازۇ بىلەن، كەمتەرلىك بىلەن ماڭىدۇ. ئۇچرىغان كىشىلەرگە سالام قىلىدۇ. سالام قىلغان كىشىنىڭ سالامىنى ئالىدۇ. مۇشۇنداق دەيدۇ. يەنە ئىككىنچىسى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەڭ چوڭ ئەخلاقى نېمە ئىدى؟ كەمتەرلىك ئىدى. ئۇنى رەسۇلۇللانىڭكى سىرىتىدىن بىلىمىز. زاتەن ئاللا تائالانىڭكى بۇيرۇغانلىقىنى ئوقۇدۇق. ئاللانىڭ بۇيرۇقىغا ئەڭ ئەمەل قىلىدىغان رەسۇلۇللا. پۈتۈن ئىنسانلارغا كەمتەرلىك بىلەن مۇئامىلە قىلاتتى ۋە ساھابە كىراملارنىڭكى ئوتتۇرىسىدا ئاشۇنداق بىلىپ بىلمەي، مەسىلەن، كەمبەغەللەرنى، كۆپىنچە ساھابىلەر كەمبەغەل كىشىلەردى. ئاشۇنداق كەمبەغەللەرنى، مەرتىۋىسى تۆۋەنلەرنى كىچىككىنە كەمسىتىدىغان ياكى ئەمدى ئۇ قىلمىسىمۇ كەمسىتكەندەك بولاپ قالىدىغان بىر ئىش ھەرىكەتنى كۆرۈپ قالسا ناھايىتى قاتتىق غەزەپلىنەتتى. ئۆتكەنكى پروگراممىمىزدا بىز نېمە بىلەن، ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن بىلال رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى نېمىسىنى ئوقۇغان. شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، بىر مىسالنى بەرسەك، ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ پاچاقلىرى ناھايىتى جىنچىكە زات ئىكەن. بىر كۈنىسى بىر خورما ئۈزۈش كېرەك بولاپ قېلىپ، ساھابىلەرنىڭ ئوتتۇرىسىدا رەسۇلۇللامۇ بار، خورمىغا چىقتى. چىققان چاغدا ئۇنىڭ ھېلىقى كىيىم-كېچەكلىرى، خورمىغا چىقىشتا كىيىم نېمە بولغاندىن كېيىن پاچاقلىرى ئېچىلىپ، پاچاقلىرىنىڭ جىنچىكە ئانا چىققاندىن كېيىن ساھابىلەر كۈلۈشتى يەنى. خوش. شۇنى كۆرۈپ رەسۇلۇللا ئاشۇنىڭغىمۇ ناھايىتى نېمە قىلىپ، جەننەتتە نېمىنىڭكى پۇتى ئەڭ قىممەتلىك بولىدۇ دەپ. يەنى سىلەر كۈلۈشۈۋاتىسىلەر، ئۇنىڭكى ئۇ نېمە، پاچىقى، پۇتلىرى جەننەتتە ئەڭ قىممەتلىك بولىدۇ دېگەن ھەدىس بار. يەنى رەسۇلۇللا ساھابىلەرنى مۇشۇنداق تەربىيەلەيتتى. يەنى كەمتەرلىككە دەخلى يېتىدىغان ئاز بىر ئىش بولسىمۇ، كىچىك بىر ئىش بولسىمۇ ئاگاھلاندۇراتتى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە شۇنداق دەيدۇ: ما نەقەسەت سەدەقەتۇن مىن مالىن. سەدىقە بېرىش بىلەن مال كېمىيىپ كەتمەيدۇ. ۋە ما زادەللاھۇ ئەبدەن بىئەفۋىن ئىللا ئىززا. ئاللا تائالا بىر بەندىنى باشقىلارنى ئەپۇ قىلىش، كەچۈرۈم قىلىش بىلەن ئۇنى ئەزىز قىلىدۇ. ۋە ما تاۋادەئە ئەھەدۇن لىللاھى ئىللا رەفەئەھۇللاھ. كىم ئاللا ئۈچۈن تاۋازۇ، يەنى كەمتەر بولسا، كىشىلەرگە كەمتەرلىك بىلەن مۇئامىلە قىلسا، ئاللا تائالا ئۇنىڭ مەرتىۋىسىنى يۇقىرى كۆتۈرىدۇ دەيدۇ. ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. خوش. رەسۇلۇللا مانا مۇشۇنداق بىزگە كەمتەرلىك بولۇشقا تەرغىب قىلاتتى. ئۈچىنچىسى، ساھابە كىراملارمۇ كەمتەرلىكنى ئۆزلىرىگە ئۆزلەشتۈرگەن، ھەمىشە كەمتەر بولۇشقا تىرىشاتتى، كەمتەرلىك بىلەن مۇئامىلە قىلاتتى ۋە باشقىلارنى كەمتەرلىككە چاقىراتتى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ: ھۆرمەتنى تەقۋادا، بايلىقنى قانائەتتە، ئۇلۇغلۇقنى كەمتەرلىكتە تاپتۇق دەيدۇ. يەنى دېمەك، كەمتەر بولغانلىق، يەنى مەرتىۋىسى چۈشۈپ كەتكەنلىك ئەمەس. ئۇ بەلكى مەرتىۋىسى يۇقىرى بولغانلىق بولىدۇ. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دەيدۇ: سىلەر ئەڭ ئەۋزەل ئىبادەتتىن غەپلەتتە قالىسىلەر. ئۇ بولسىمۇ كەمتەرلىكتۇر دەيدۇ. يەنى كەمتەرلىك قىلىشمۇ ئىبادەتنىڭ بىر قىسمى دەيدۇ. يەنە سەلمانۇل فارىسى رەزىياللاھۇ ئەنھۇ جەرىر ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ ئەنھۇغا شۇنداق دېگەن ئىكەن: ئەي جەرىر، ئاللا ئۈچۈن كەمتەر بولغىن. چۈنكى كىم ئاللا ئۈچۈن بۇ دۇنيادا كەمتەر بولسا، قىيامەت كۈنىسى ئاللا ئۇنىڭ مەرتىۋىسىنى يۇقىرى كۆتۈرىدۇ، دەپ تەۋسىيە قىلغان. كەمتەرلىك مانا مۇشۇنداق كۈنلۈك تۇرمۇشىمىزدا ناھايىتى مۇھىم. دىنىمىزدا شۇنىڭ ئۈچۈن بىزنى شۇنىڭغا بۇيرۇغان، كەمتەرلىك قىلساق بۇنىڭ پايدىسى بىزگە ناھايىتى كۆپ كېلىدىغان مۇشۇنداق ئۇلۇغ ئەخلاقلاردىن بىرى. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. ئامىن. ئەمدى بۇ، يەنى كەمتەرلىكنىڭكى شەرتلىرى قايسى ئەمدى؟ يەنى بۇ ھەقتە بىر قىسقىچە چۈشەندۈرۈپ ئۆتسىلە. خوش، كەمتەرلىك ئەمدى كەمتەرلىكنىڭكى دىنىمىزدىكى ئورنىنى دېدۇق. ئەمما بۇنىڭكى بىر ئىككى دانە شەرتى بار. بۇ ئىسلام دىنى بىزگە بۇيرۇغان دىنىمىزدىكى بويىچە قىلىش ئۈچۈن. بىرىنچى شەرتى ئىخلاس. يۇقىرىدا ھەدىستىمۇ ئوقۇدۇق، مەن تاۋادەئە لىللاھى دەپ. ئاللا ئۈچۈن، يەنى ئاللا تائالانىڭ بىزنى مۇشۇنداق بۇيرۇغانلىقى ئۈچۈن، ئاللا تائالانىڭ مۆمىن بەندىلىرىگە ئىززەتلەپ، ھۆرمەتلەش ئۈچۈن، ئاللا ئۈچۈن كەمتەرلىك قىلىش، يەنى بۇ ئىخلاس دەيمىز. بىرىنچى شەرتى بۇ. يەنى بۇ كەمتەرلىك قىلىش بىلەن ئاللانىڭ رازىلىقىغا ئېرىشىشنى، ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىشنى، رەسۇلۇللانىڭ سۈننىتىگە ئەمەل قىلىشنى مەقسەت قىلىش. ئىككىنچىسى، چوڭچىلىق قىلىشقا، تەكەببۇرلۇق قىلىشقا ئاشۇ كۈچى يېتىپ تۇرۇپ، يەنى ئاشۇنىڭغا ئۈندەيدىغان، قولدا چوڭچىلىق قىلسا قىلالايدىغان، مەيلى كۈچ-قۇۋۋەتتە بولسۇن، مەيلى ئىلىمدە بولسۇن، مەيلى بايلىقتا بولسۇن، مەيلى مەنسەپتە بولسۇن، كىشىلەردىن مەرتىۋىسى يۇقىرى، كىشىلەردىن ئۈستۈن تۇرىدىغان مۇشۇنداق ھالەتتە تۇرۇقلۇق كەمتەرلىك قىلىش. يەنى قولدا ھېچنېمىسى يوق، جەمئىيەتتە ئەڭ تۆۋەن، مۇنداق ھېلىقى يوغانچىلىق قىلاي دېسىمۇ، يوغانچىلىق قىلىدىغان بىر ئىمكانىيىتى يوق ئادەمنىڭ كەمتەرلىك قىلغانلىقى، ئۇ زاتەن مەجبۇر شۇنداق قىلىدۇ ئەمدى. ئەمما ئاللا ئۈچۈن ھەقىقىي كەمتەرلىك قىلغان ئادەم مۇشۇنداق يۇقىرى مەرتىۋىدە، يۇقىرى مەنسەپتە، جەمئىيەتتە ئەڭ باي، جەمئىيەتتە ئېتىبارلىق مۇشۇنداق بولاپ تۇرۇپ، يەنە ئۆزىدىن تۆۋەندىكى كىشىلەرنىڭ ھەممىگە كەمتەر مۇئامىلە قىلىش، كەمتەر بولۇش، كەمتەرلىك بىلەن ئىش قىلىش، بۇ ئۇنىڭدىن كېيىن ھەقىقىي كەمتەرلىك قىلغانلىق بولىدۇ. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ: من ترك اللباس تواضعا لله وهو يقدر عليه دعاه الله يوم القيامة على رؤوس الخلائق حتى يخيره من أي حلل الإيمان شاء يلبسها. يادا يلبسها دېسەكمۇ بولىدۇ. يەنى كىم دەيدۇ رەسۇلۇللا، ئاللا تائالا ئۈچۈن كەمتەرلىك قىلىپ، ئۆزىدە ئەڭ ئالىي سۈپەت، ئەڭ ئالىي دەرىجىدە كىيەلەيدىغان كىيىمنى كىيمەي، ئۇنى تاشلاپ، باشقا ئىنسانلارغا ئوخشاش نورمال كىيىم كىيسە دەيدۇ. قىيامەت كۈنىسى ئاللا تائالا ئۇ كىشىنى پۈتۈن خالايىقلارنىڭكى ئالدىدا ئاشۇنىڭ بېشىغا چىقىرىپ، چاقىرىپ دەيدۇ، سەن ئىماننىڭكى كىيىمى دېگىنى جەننەتنىڭ كىيىمى ئەمدى. قايسىنى خالىساڭ، شۇنى تاللىغىن، ئاشۇنى ساڭا كىيگۈزەيلى دەيدۇ، دەيدۇ. نېمىشقا دۇنيادا ئاشۇنداق پۇلى بارتى، ئەڭ ئالىي كىيىم كىيەلەيتتى، ئەمما بەندىلەرنىڭكى ئالدىدا بىر كىبىر بولاپ قالمىسۇن دەپ، ئاللا ئۈچۈن نورمال، ئادەتتىكى كىيىملەرنى كىيگەنلىكى ئۈچۈن، ئاللا تائالا قىيامەت كۈنى ئۇنى قايسى كىيىمنى خالىساڭ، شۇنى كىي دەپ، ئاشۇ جەننەتنىڭ پۈتۈن كىيىملىرىنى تاللاشقا نېمە قىلىدۇ دەيدۇ. دېمەك، يەنى مۇشۇ ئىككى شەرت ناھايىتى مۇھىم. نېمىنىڭكى، كەمتەرلىكنىڭ ھەقىقىي كەمتەرلىك بولۇشى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن، ناھايىتى ياخشى چۈشەنچە بولدى. ئەمدى بۇ ئۇستاز بۇ يۇقىرىدا كەمتەرلىكنىڭكى شەرتلىرىنى دەپ ئۆتتۇق. ئەمدى بۇ قانداق كىشىلەرگە، كىملەرگە كەمتەرلىك قىلىمىز ئەمدى؟ بۇ ھەممە ئادەمگە ئاشۇنداق مەن كەمتەرتىم دەپ، ئاشۇنداق بوينىمىزنى تاشلاپ تۇرامدۇق ياكى بۇ مەلۇم كىشىلەر بارمۇ بۇ كەمتەرلىك قىلىدىغان؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. خوش، كىمگە كەمتەرلىك قىلىمىز؟ بىرىنچى، ئاللا تائالاغا كەمتەرلىك قىلىمىز. ئاللا تائالاغا كەمتەرلىك قىلىش، يەنى ئاللا تائالانىڭكى ئىلاھلىقىنى، يەنى دۇنيانىڭ يالغۇز ھاكىمى ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىپ ئىمان كەلتۈرۈش. خوش. ۋە بىز مۇسۇلمانلار ئىمان كەلتۈرگەندىن كېيىن ھەمدە ئاللا تائالانىڭ بارلىق بۇيرۇقلىرىنى قولىمىزدىن كېلىشىچە، كۈچىمىزنىڭ يېتىشىچە ھەممىنى قىلىش. شۇڭا فەتتەقۇللاھە مەستەتەئتۇم دەيدۇ ئاللا تائالا. كۈچۈڭلارنىڭ يېتىشىچە ئاللا تائالانىڭ ئەمرىنى بەجا كەلتۈرۈڭلار. يەنى ئاللا تائالا بىر ئىشنى بۇيرۇدى دېسە، ئۇنى دەرھال شۇنى، ئۇنى نېمىشقا بۇيرۇدى، بەلكى ئۇنداق ئەمەستۇ، بەلكى مۇنداق ئەمەستۇ دېمەستىن، شۇنىڭغا قەتئىي ئىتائەت قىلىش كېرەك. بۇ ئاللا تائالاغا كەمتەرلىك قىلغانلىق بولىدۇ. خوش. ئىككىنچىسى، رەسۇلۇللاغا كەمتەرلىك قىلىش. يەنى رەسۇلۇللانىڭ بۇيرۇقىغا بويسۇنۇش. رەسۇلۇللانىڭ سۈننىتىگە ئەمەل قىلىش. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەپتۇ، يا ما ئىشنى مۇنداق قىلىش كېرەككەن، رەسۇلۇللا مۇنداق ئۆگىتىپتۇ دېسە، ئۇنى بەلكى ئۇنداق دېمىگەندۇ ياكى خۇشياقماي مۇنداق قىلىش رەسۇلۇللاغا تەكەببۇرلۇق قىلغانلىق بولىدۇ. رەسۇلۇللانىڭكى ھەدىسىنى ئاڭلىغان ھامان، ئۇنى ئەمەلىي ئىجرا قىلالماي قالغان تەقدىردىمۇ، رەسۇلۇللانىڭ ئەمرىنى قوبۇل قىلىپ، بۇنى ئىتائەت قىلىشىم كېرەك دەپ، ئۇنى قوبۇل قىلىش. شۇڭا ئامەنەر رەسۇلدا نېمە دەيدۇ؟ ئەتەئنا، سەمىئنا ۋە ئەتەئنا. يەنى، مەيلى بۇ ئاللادىن كەلگەن ئەمر بولسۇن، مەيلى رەسۇلۇللادىن كەلگەن ئەمر بولسۇن، شۇ سەمىئنا ۋە ئەتەئنا، ئىشىتتۇق ۋە ئىتائەت قىلدۇق دېيىش كېرەك. بۇ رەسۇلۇللاغا بولغان ئىتائەت. نېمە؟ كەمتەرلىك بولىدۇ. ئانداق قىلمىساق، رەسۇلۇللاغا قارشى تەكەببۇرلۇق قىلغان بولىمىز، رەسۇلۇللانىڭ سۆزىنى قوبۇل قىلمىغان بولىمىز. سۈرە ھۇجۇراتتا بۇنىڭ ھەققىدە ناھايىتى قاتتىق تەھدىت قىلغان ئاللا تائالا. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچىسى ئاتا-ئانىغا، ئۇرۇق-تۇغقانلارغا كەمتەر بولۇش. ئاتا-ئانىمىزنىڭمۇ بىزدە ھەققى ناھايىتى چوڭ. ئاللانىڭ ھەققىدىن قالسا ئاتا-ئانىنىڭ ھەققى كېلىدۇ. ئۇلارغا كەمتەر بولۇش، ئۇلارغا ئىتائەت قىلىش، ئۇلارنىڭ خىزمىتىنى قىلىش، ئاتا-ئانىغا ۋارقىرىماسلىق، ئۇنى دۈشكىلىمەسلىك، نېمىشقا مانى قىلدىڭىز، ئانى قىلدىڭىز دېمەسلىك، ياكى ئانداق قىلماڭ، ئەتمەڭ دەپ مۇنداق قاتتىق ئۇنى كۆڭلىگە تېگىدىغان گەپلەرنى قىلماسلىق، كۆڭلىگە تېگىدىغان ئىشلارنى قىلماسلىق، ئۇلارغا ناھايىتى كەمتەر بولۇش. بۇ ھەقتىمۇ سۈرە ئىسرادا ئايەت بار. ۋە ئۇلارغا دۇئا قىلىپ تۇرۇش دېگەندەك. تۆتىنچىسى، كېسەل بولاپ قالغان كىشىلەرگە كەمتەر بولۇش، ئۇلارنىڭ كېسىلىنى يوقلاش. بۇ كېسەل بولاپ قالغان كىشىلەر كىم بولسا، يەنى جەمئىيەتتە تۆۋەن يۇقىرى قانداق كىشى بولسا، ئۇلارنىڭكى كېسىلىگە شىپالىق تېپىش ئۈچۈن دۇئا قىلىپ، ئۇلارنىڭ كېسىلىنى يوقلاپ قىلىش، بۇ كەمتەرلىكنىڭ ئالامىتى. بەشىنچىسى، پۈتكۈل مۇسۇلمان، مۆمىن مۇسۇلمانلارغا كەمتەر بولۇش. قانداق بىر مۇسۇلمان بىلەن بىر مۇئامىلە قىلىش ئۇدۇل كەلسە، كۆرۈشۈش ئۇدۇل كەلسە، ئۇلارغا ئاشۇنداق يۇقىرىدا دېگەندەك ئوچۇق چىراي، مۇلايىم، ياخشى مۇئامىلە قىلىش. ئەمدى بۇ يەردە يەنە بىر ئەسكەرتىشنى بېرىپ ئۆتەيلى. خوش. ئەمدى بۇ كەمتەر بولۇش ئاللا ئۈچۈن بولغاندىن كېيىن مۆمىنلەر ئۈچۈن بولۇشى كېرەك. كاپىرلار ئۈچۈن بولمايدۇ. ئاللاغا ئىتائەت قىلمىغان، رەسۇلۇللاغا ئىتائەت قىلمىغان، دىنغا ئىتائەت قىلمىغان، بۇ دىننى كەمسىتكەن، مۇنداق دىنسىز كاپىرلار كىم بولسا بولسۇن، بۇلارغا قارشى كەمتەرلىك قىلىشقا بولمايدۇ. چۈنكى بۇلارغا قارشى كەمتەرلىك قىلىش نېمە قىلغانلىق؟ دىننى ئاياغ ئاستى قىلغانلىق بولىدۇ. خوش. چۈنكى مۇسۇلمان دېگەن ئىسلامنىڭكى تەمسىلچىسى، ئىسلامنىڭكى ۋەكىلى. ئۇنىڭ قىلغان ھەر بىر ئىشى بېرىپ ئىسلامغا تاقىلىدۇ. خوش. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئەئىززەتىن، ئەزىللەتىن لىل مۇئمىنىن، ئەئىززەتىن ئەلەل كافىرىن دەيدۇ. يەنى مۇئمىنلارغا قارشى كەمتەر، شۇنداق مۇلايىم، ئەمما كاپىرلارغا قارشى ئەزىز، غۇرۇرلۇق، ئۆزىنىڭكى بېشىنى تىك تۇتىدىغان، ئۇنىڭغا ئانداق، مۇنداق خورلىنىپ، مۇنداق ھېلىقى ناھايىتى بەك ئۆزىنى تۆۋەن تۇتۇپ، خوش خوجام دەپ، ئۇنىڭغا رۇكۇ قىلىپ، نېمە دېسە مۇنداق قىلىدىغان بولمايدۇ. بۇ مۇئمىننىڭ سۈپىتى ئەمەس. مۇنداق قىلىش دىننى ئاياغ ئاستى قىلغانلىق بولىدۇ. ئاللا تائالانىڭ ئەمرى بۇيرۇقلىرىنى ئاياغ ئاستى قىلغانلىق بولىدۇ. ئۆزى بىلەنغىنە قالمايدۇ. شۇڭا مۇئمىنلار ئۆز ئارىسىدا مېھرىبان، ئۆز ئارىسىدا كەمتەر، ئۆز ئارىسىدا مۇلايىم مۇئامىلە قىلىش كېرەك. كاپىرلارغا كەلگەن چاغدا چىڭ تۇرۇش لازىم. بېشىنى تىك تۇتۇپ تۇرۇش لازىم. ئۇلارنىڭ ئالدىدا ئېگىلىپ، ئۇلارنىڭ ئالدىدا مۇنداق خورلۇق، ئۆزىنى خورلىماسلىق لازىم. خوش. بۇمۇ مۇھىم. ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ ئۇستاز، بۇ، يەنى بۇ كەمتەرلىكنىڭكى قانداق پايدىلىرى بار؟ بۇ كەمتەرلىك ئىنسانغا، يەنى شەخسكە قانداق پايدىلارنى ئېلىپ كېلىدۇ؟ جەمئىيەتكە قانداق پايدىسى بار؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. خوش، ئەمدى بۇ ھەقتە بىرىنچى كەمتەرلىك ئاللا تائالانىڭ خاس قۇللىرىنىڭ ئەخلاقى دېدۇق يۇقىرىدا. ئۇنداق بولغاندىكىن، كەمتەر بولغان كىشى ئاللا تائالانىڭكى ئىبادۇر راھمان، راھمان تائالانىڭ قۇللىرى دەپ ئاتالغان مەخسۇس بەندىلەرنىڭ ئىچىگە كىرىدۇ. خوش. ئىككىنچىسى، كەمتەرلىك ئاللا تائالانىڭ رازىلىقىغا ۋە جەننەتكە ئېرىشتۈرىدۇ. كەمتەر بولغان كىشىنى ئاللا تائالا ياخشى كۆرىدۇ، ياخشى كۆرگەندىن كېيىن ئۇنىڭدىن رازى بولىدۇ. ئاللا رازى بولسا، ئۇنىڭ مۇكاپاتى جەننەت بولىدۇ. ئۈچىنچىسى، كەمتەرلىك ئاللا تائالاغا ۋە ئىنسانلارغا يېقىنلاشتۇرىدۇ. يەنى كەمتەر بولغان كىشى ئاللاغا يېقىنلىشىدۇ. ئاللا تائالا ئۇنىڭدىن رازى بولىدۇ ۋە پۈتكۈل مۇسۇلمانلار كەمتەر كىشىنى ياخشى كۆرىدۇ، ئۇنىڭ بىلەن مۇئامىلە قىلغۇسى كېلىدۇ، ئۇنى ھۆرمەتلەيدۇ. مۇشۇنىڭ بىلەن ئۇ كىشىمۇ ئۆزىنىڭ ھاياتىنى، تۇرمۇشىنى كۆڭۈللۈك، ياخشى ئۆتكۈزەلەيدۇ. خوش. تۆتىنچىسى، كەمتەرلىك دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشتۈرىدۇ. كەمتەر بولغان كىشى دۇنيادا ھېچ نېمىسىنى يوقىتىپ قويمايدۇ. كەمتەر بولغان كىشى بەلكى دۇنيادا سائادەتنى، بەختلىك بولۇشنى قولغا كەلتۈرەلەيدۇ. ئاللا ئۈچۈن كەمتەرلىك بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالانىڭمۇ ئاخىرەتتە ئۇنى جەننەت بىلەن مۇكاپاتلىشىغا ئېرىشىدۇ. شۇنىڭ بىلەن بۇ كىشى ھەم دۇنيادا، ھەم ئاخىرەتتە بەخت-سائادەتلىك بولىدۇ. ئەسلىندە بۇ كەمتەر بولۇش ئۆزىمىزنىڭ كۈنلۈك ئىشلىرىمىزنىڭ، ھاياتىمىزنىڭ، تۇرمۇشىمىزنىڭ ياخشى ئۆتۈشى ئۈچۈن ئۆزىمىزگە كېرەك. بەشىنچى، ئاللا تائالا كەمتەر بەندىلىرىنى ھىمايە قىلىدۇ. ئالتىنچىسى، كەمتەرلىك قىيامەت كۈنىسى دوزاخ ئازابىدىن ساقلايدۇ. يەتتىنچى، كەمتەرلىك كىشىنىڭكى گۈزەل ئەخلاقلىق بولغانلىقىنىڭ ئالامىتى. يەنى ئۇ تەكەببۇرلۇق قىلمىغاندىكىن، پۈتكۈل ئەخلاقىنىڭ گۈزەل بولغانلىقىنىڭ ئالامىتى كەمتەرلىك. خوش. سەككىزىنچىسى، كەمتەرلىك غەلىبە، بايلىق، ۋە ئۆمرىدە بەرىكەت ئېلىپ كېلىدۇ. مۇشۇنداق پايدىلىرى بار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ئاددىي سانىماي، بۇ ئىشلارنى قىلساق، ئۆزىمىزگە ھەم مۇشۇ دۇنيادا، ھەم ئاخىرەتتە نۇرغۇن پايدىلارنى قولغا كەلتۈرىمىز. قېرىنداشلىرىمىز بىلەن، مۆمىنلەر بىلەن جەمئىيىتىمىزدە ياخشى ياشايمىز. جەمئىيىتىمىزدىمۇ ئىناقلىق، دوستلۇق، قېرىنداشلىق ئومۇملىشىدۇ. ھېچكىم ھېچكىمگە يان باقمايدۇ، ھېچكىم ھېچكىمنى كەمسىتمەيدۇ. مۇشۇنداق ياخشى بىر جەمئىيەت بەرپا بولىدۇ. خوش، ئۇستاز، ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ ئاخىرىدا، يەنى بۇ كەمتەرلىكتىن ئىبارەت گۈزەل ئەخلاقنى، يەنى ئۆزىمىزدە قانداق ئۆزلەشتۈرىمىز؟ بۇنىڭ يوللىرى قايسى؟ بۇ ھەقتە قىسقىچە مەلۇمات بەرسىلە. خوش، بۇنىڭغىمۇ ئەمدى تىرىشىش لازىم. بىرىنچىسى، نەپسىنى ئەيىبلەپ، يەنى ئۆزىمىزنى ئەيىبلەپ، ئەيىبلەپ دېگىنىمىز ئەمدى سېنىڭ يوغانچىلىق قىلىدىغان، كىشىلەرنى كەمسىتمەيدىغان بىر ئالاھىدىلىكىڭ يوق. سەن مۇنداق، مۇنداق ئەيىبى بار دەپ مۇنداق ئۆزىمىزنى ئىسلاھ قىلىشقا تىرىشىش. ئىككىنچىسى، ھەر دائىم ئاخىرەتنى كۆز ئالدىمىزدا تۇتۇپ، دۇنيانى ئەرزىمەس نەرسە دەپ بىلىش. بۇ تەركى دۇنيالىق ئەمەس. بۇنى خاتا چۈشەنمەسلىك لازىم. دۇنيا ئۈچۈن ئىشلەش لازىم، باي بولاش لازىم، ئىقتىسادتا يۇقىرى كۆتۈرۈلۈش لازىم. ئەمما لېكىن بۇنى غايە قىلىۋالماسلىق كېرەك. بۇ ئەرزىمەيدىغان نەرسە بۇ دۇنيادا پانىي يوقىلاپ تۈگەيدۇ. بۇنى ئاخىرەتتىكىم ئۈچۈن بىر ۋاسىتە قىلىشىم كېرەك دەپ، ئاخىرەتلىكىگە ۋاسىتە قىلسا، ئۇ چاغدا بۇ دۇنيانىڭكى، بۇ يەردە ئەمدى دۇنيانى ئەرزىمەس دېيىشىمىزنىڭ سەۋەبى، ئاشۇ تەكەببۇرلۇق قىلىشقا، يوغانچىلىق قىلىشقا، كىشىلەرنى كەمسىتىشكە سەۋەب بولغان نەرسە ئاشۇ ئەمدى. شۇڭا ئۇنىڭ ئۈچۈن ھەر قانچە باي بولاپ تېشىپ كەتكەن بولسىمۇ، مەن يەنە باي بولغىنىم بىلەن باشقا ئادەملەرگە موھتاج، باشقىلارغا يوغانچىلىق قىلىدىغان بىر تەرىپىم يوق دەپ، بۇ قولامدىكى بايلىق بۈگۈن بار، ئەتە كېتىپ قالىدۇ، بۇ پانىي نەرسە. بۇنىڭغا مەن مۇنداق بېرىلىپ، مۇنداق باشقىلارغا يوغانچىلىق قىلماسلىقىم كېرەك دەپ مۇنداق ئويلىشىش كېرەك. ئاخىرەتتە بۇ تەكەببۇرلۇقنىڭكى يامانلىقىنى ئويلاش كېرەك. چۈنكى رەسۇلۇللا بىر ھەدىستە نېمە دەيدۇ؟ كىشىنىڭ قەلبىدە زەررىچىلىك تەكەببۇرلۇق بولسا، ئۇ جەننەتكە كىرمەيدۇ دەيدۇ. مۇشۇنى ئويلىغان ۋاقتىمىزدا تاۋازۇ، يەنى كەمتەر بولۇشقا بىزنى تۈرتكە بولىدۇ. ئۈچىنچىسى، دوزاختىن قۇتۇلۇپ، جەننەتنى قازىنىشقا ھېرىسمەن بولۇش. شۇڭا دوزاخقا كىرىپ كەتمەسلىك ئۈچۈن جەننەتكە كىرىدىغان ئىشلارغا ناھايىتى ھېرىسمەن، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، جەننەتكە كىرىدىغان ئىشلارنى قىلاي دېسەك، ئۇ چاغدا كەمتەر بولۇشىمىز لازىم. تۆتىنچىسى، كىشىلەرگە سىلىق ۋە چىرايلىق مۇئامىلە قىلىشقا تىرىشىش لازىم. قىلغۇسى كەلمىسىمۇ، ئۆزىنى زورلاپ شۇنداق قىلىشقا تىرىشسا، ئۇ كەمتەر بولغىلى بولىدۇ. كىشىلەردىن كەلگەن ئەزىيەتلەرگە سەۋر قىلىش، بۇنىڭ بىلەن كەمتەر بولغىلى بولىدۇ. بەشىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋە ساھابە كىراملارنىڭ تەرجىمىھاللىرىنى كۆپ ئوقۇش، ئۇلارنىڭ بېشىدىن ئۆتكەن ئىشلارنى قانداق ھەل قىلغانلىقىنى، قانداق كەمتەر مۇئامىلە قىلغانلىقىنى ئۆگىنىش. بۇ بىزگە ئاشۇلارنى ئۈلگە قىلىپ، ئۆزىمىزگە كەمتەر بولۇشقا پايدىلىق. ئالتىنچىسى، كۈچى يېتىپ تۇرۇپ، ئاللا تائالادىن ساۋاب ئۈمىد قىلىپ، مۇباھ، يەنى جائىز بولغان لەززەتلەرنى ۋە ئالىي تۇرمۇشنى تەرك ئېتىش. بۇ يۇقىرىدا كىيىم توغرۇلۇق دېدۇق ئەينەن. ھەدىستە. شۇنىڭغا ئوخشاش، مۇباھ ئەمدى قانچىلىك سەن ھالالدىن بولسا يۇقىرى ئالىي دەرىجىدە ياشىساڭمۇ، ھەر كۈنى گۆش يېسەڭمۇ، ئەڭ يۇقىرى ئالىي كىيىم كىيسەڭمۇ جائىز. لېكىن ئاللا تائالانىڭ ساۋابىنى ئۈمىد قىلىپ، مۇشۇ دۇنيادا پۈتۈن لەززەتلەردىن پايدىلىنىپ، ئاخىرەتتە قۇرۇق قالماي دەپ، بۇ توغرۇلۇق ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى بىر قۇرئاندا بىر ئايەت بار. سىلەر نېمەڭ، يەيدىغىنىڭلارنى، ئىچىدىغانلىقىڭلارنى، كۆرىدىغان دۇنيادا كۆرۈپ بولدۇڭلار دەپ بىر ئايەت بار. بۇ ئايەتنىڭ لەۋزىنى مەن قارىمىغاندىكىن ئوقۇيالماي قالدىم. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇ ھېلىقى ئانداق قاتتىق قۇرۇق نان يەپ، ئانداق ئالىي تۇرمۇشتا خەلىپە بولغان ۋاقتىدىمۇ ئانداق تاشلىغان چاغدا، باشقىلىرى ئانداق قىلماي، بۇ خەلىپىلىكتىن، دۇنيانىڭ نېمەتلىرىدىن، قولىڭىزغا كەلگەن نېمەتلەردىن پايدىلانسىڭىز بولمامدۇ دېسە، قىيامەت كۈنى ئاللا تائالا مېنى سەن لەززەتنى، ھەممە نەرسىنى دۇنيادا تېتىپ بولدۇڭ دېسە نېمە دەيمەن؟ دەپ ئاشۇ ئايەتنى ئوقۇپ، شۇڭا مەن مۇشۇنداق قىلىمەن دېگەن يېرى بار. ئەمدى ئۇنداق قىلالمىساقمۇ ئەمدى مۇمكىن قەدەر بەك لۈكس، مۇنداق بەك ئالىي نەرسىلەر نېمىگە بەك ئىنتىلىپ كەتمەسلىك كېرەك. ئاخىرەتكىمۇ بىراز قويۇش لازىم. مۇشۇنداق قىلساق، كەمتەر بولغىلى بولىدۇ. يەتتىنچىسى، يوقسۇل، يېتىم يېسىر كىشىلەرنىڭ بېشىنى سىلاش. بولۇپمۇ يېتىم بالىلارنىڭ بېشىنى سىلىسا، ئاشۇ كەمتەرلىك تۇيغۇسى يېتىلىدۇ دەيدۇ ئۆلىمالار. ئۇلارنىڭكى ئېھتىياجىنى قامداشقا تىرىشىش، مۇشۇ ئىشلار بىلەن بىز ئۆزىمىزگە كەمتەرلىك ئەخلاقىنى يېتىلدۈرەلەيمىز، كەمتەر بولالايمىز ئىنشائاللا. خوش ئۇستاز، ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ گۈزەل ئەخلاقنى بالىلىرىمىزدا قانداق يېتىلدۈرىمىز ياكى قانداق قىلغاندا بالىلىرىمىزنى مۇشۇنداق كەمتەر قىلىپ تەربىيەلىگىلى بولىدۇ؟ بۇ ھەقتە قىسقا. خوش، بالىلىرىمىزنى بۇ ئەخلاقنى ئۇلارنىڭ كۆڭلىگە سىڭدۈرۈپ، ئاشۇنداق كەمتەر بولاپ يېتىشى ئۈچۈن ئالدى بىلەن ئاتا-ئانىلار بالىلىرىمىزنىڭ ئالدىدا كىشىلەرگە كەمتەر مۇئامىلە قىلىش كېرەك. كىشىلەرنى ئەيىبلايدىغان، كىشىلەرنى ياراتمايدىغان مۇنداق ئىشنى قىلماسلىق كېرەك. چۈنكى بالىلار ئاشۇنى كۆرۈپ، ئاندىن ئۆگىنىدۇ. شۇڭا ئاشۇنداق ئۆيگە كەلگەن بولسۇن ياكى سىرتتا ئۇچراشقان بولسۇن، كىشىلەرگە سىلىق مۇئامىلە قىلىپ، كەمتەر مۇئامىلە قىلساق، بالىلار بۇنى كۆرسە، شۇنداق قىلىش كېرەككەن دەپ ئۆگىنىدۇ. ئىككىنچىسى، بالىلارنىڭكى ئىش ھەرىكەتلىرىنى كۆزىتىپ، كىبىرلىك قىلىدىغان، يوغانچىلىق قىلىدىغان، ھېلىقى دوستلىرىنى، ئاغىنىلىرىنى ياراتمايدىغان يا ئانداق كەمسىتىدىغان بىر ئىشلار يۈز بەرسە، دەرھال ئۇنىڭغا چىرايلىقچە بۇنداق قىلماسلىقنى، بۇنداق قىلىشنىڭ خاتا ئىكەنلىكىنى، كەمتەر بولۇشنى ئۇنىڭغا سۆزلەپ، ئۇنى كەمتەر بولۇشقا ئۈندەش كېرەك بولىدۇ. ئۈچىنچىسى، بالىلارغا كىبىرنىڭ زىيانلىرىنى سۆزلەپ بېرىش، كەمتەرلىكنىڭ پايدىلىرىنى سۆزلەپ بېرىش لازىم. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بالىلارنىڭ كۆڭلىدە كەمتەر بولۇشقا بىر رىغبەت ھاسىل بولىدۇ. تۆتىنچىسى، بالىلار كەمتەرلىك كۆرسەتسە، مۇشۇنداق بىر ياخشى ئىش قىلسا، ئۇنى مۇكاپاتلاش، ھەمىشە ئاشۇنداق بولۇشقا قىزىقتۇرۇش لازىم. بالىلارنىڭكى ياخشىلىقىنى كۆرمەستىن كەلسەك، بۇ كېيىن ئۇ ياخشىلىقنى قىلمايدىغان بولۇپ قالىدۇ. بەشىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، ساھابە كىراملارنىڭ، ئۆزىمىزنىڭكى ئىچىدىن چىققان ئاشۇنداق كەمتەر كىشىلەرنىڭ قىسسىلىرىنى ئوقۇپ بېرىش، سۆزلەپ بېرىش ئارقىلىق بالىلاردا كەمتەرلىك تۇيغۇسىنى يېتىلدۈرگىلى بولىدۇ. ئاخىرىدا يەنە دۇئانى تەرك ئەتمەسلىك كېرەك. خوش. بالىلىرىمىزغا ئاللا تائالا ئىنساپ، تەۋپىق، ھىدايەت ئاتا قىلسۇن، كەمتەرلىك، گۈزەل ئەخلاق ئاتا قىلسۇن دەپ ھەمىشە دۇئا قىلساق، ئاللا تائالا دۇئامىزنى ئىجابەت قىلىپ، ئىنشائاللا بالىلىرىنى ياخشى يېتىلىپ چىقىشىغا سەۋەب بولىدۇ. رەھمەت ئۇستاز، ئاللا رازى بولسۇن. بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئىنشائاللا قىلامىز. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىزنىڭكى 17-سانى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، باشقا پروگراممىلاردا كۆرۈشۈش ئۈمىدى بىلەن ھەممىڭلارنى ئاللا تائالاغا تاپشۇردۇق. خەير خوش، ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەسسالام.